وحركك السلام يا وفتيون وقامني قدوميه وحسبقو وحن كلو فرين هالكنا دي كسو قدبين يا مشارحي اي نولي سيني عبد الرحمن ودلك دبدي سكمقان انو آذيا دقوح ماذاي سفر كوكو مغنا سلام قيمي قايبادن ويسو قدبين يا وحن سيقارا كبوك السلام يا بهوي تزمركا قروح ذا له بلان بقران هالك فرده وضياء شحس بيقى مدح نقاميتك لليارتا بهذا الصحافة وحن سيقارو سلام يا عبد الحكين حاج سعيد وهكذا دوري نسو يستاقو سوك عبد الحكينو وآه ملكي لها قرغن إنو قدوسيي عبد الحكين وكا وانيك قرغن إنو قدوسيي مدن قدومي قرغن وحوكا كوبية هاي حافيسكي مشارحة حافيسكي قدومي حس بيقى إن دمان هو وضينا ذا دي وكبيقينا ذا دي أنا وابي كتير نو يسوي حبسنا إنت واحد هنا يا قدوم حفيز كروح معاملة توجه عليه إلا إيوه بهذا وكسر شيء ده عبد الحكيم إنت عيدان بيش الصغير أول بي معاملة سا حقه كان بيكا ما دام هو أنا جو على سن سارية هاي أو ذاك نقود الحرس ذي أو نساكن مشرح يا أيو إن أنا مشرح عن حيتان إنه كل جرني إنه دجال كل شيء ربنا وكرنا هنا لكن مشرح المديسي يسجل لفتي جيس السد على القرش يا جاي يسجل بقى هالمامين مشرح يا أي وحكرنا يا إنه تليق يبدي هو دجال بقى شاكين إنتانا وأنا مسيبوي كقر خدعي أوبا هني إنه يسبد الك موشنا ما تا لما وعينه كذا نرسلنا هاي قبيالد يبعين كذا waxay noo hal ku dhagay inaga baahdeen halka fadhida dugsiga qabyaaladu waxay dibsamooyaan qabyaaladu waxay dibsamooyaan wax kale maanta waxaan isku keenay qarmuunka iyo fulxmada ay qabiil ku leedahay inuu heeridiisa isku rogno mudana gudoomiye waxaan u baahanahay xafiiskayga inuu si gaar ah u ka baaxad badan xafiisada kale inaad si gaar ah shugu hayso inankiisa la shaqeyso inantiisa la shaqeyso odagiisa la shaqeeyo waayo uu ka culays badan yahay inanka maxamed booga jooga inanka gacaliba axmed jooga uu ka culays badan inanka xaafada jooga iyo gudahaba aad baad u mahadsan tahay sida waqtigaaga noogu soo urtay shirar badan baad ku jirtay aad iyo aad waqti badan baad noo soo urtay shir baad nooga soo galtaan waad ku mahadsan tahay ku soo dhowo mudane gudoomiye si aad xaliga nooga jirta xafiis jooga aad u qiimaha badan leh mulkiilaha guriga inagu wareejiyey cabdixakiin xaaj saciid haween weynaha halkan jooga iyo ablaa sharafta badan qiimaha badan dhallinyaradii odayaasha inta badan halka fadhida ee waqtiga badan fadhiday ama sugeysay aad iyo aad baa u mahadsan tihiin cabdixakiin xaaj saciidna waxaan leeyahay boqolkiiba boqol baad mahadsan tahay weeris dhoobaale ablaa qiimaha badan leh siyaasiyiinta foolaadka ah ee doonaysa insha allahu tacaala inay xisbiga hormuudkiisa ka qayb noqoto kuna soo biirtay bilowgana ahee u baaqday iyadana waa soo dhoweynaya insha allahu tacaala dhammaan beeshan degaankan degan ama beeshii ku deeqday ha noqoto ama sacad muuseweyne ha noqoto ama beesha ku deeqday uu cabdixakiin ka soo jeedo maalintii horena bareerheeda loogaa reer shirdoon ama bureeqa tii loogu yeedhaba dhammaantood waa mahadsan yihiin sharaf iyo qiimaan u haynaa dadka garanaya in xisbiyada wax lagu darsado weeye ilbaxnimada iyo aqoonta weeye garashada siyaasadda ay ku xeel dheeriyeen weeye aad iyo aad iyo aad baa u mahadsan tihiin waa idinka gudoonay gurigan waa idinka gudoonay dadaalka aad ku jirtaan ee dalka badbaadadiisa ah waa idinka gudoonay inaa qabyaaladii diideen oo waa mahadsan tahay waa guriga inaan la wareegno furihii miftaaxii guriga la wareegno aad iyo aad baa u mahadsan tihiin waa idinka gudoonay guriga iyo miftaaxiisii waa idinka gudoonay inuu suldaanka guud dan xasan inuu hore ugu dhawaaqay inuu isbeddelka isagu ku dhawaaqo hoggaaminayo madax dhaqameedka oo uu kow ka yahay waa sidoo kale reeraha kala duwan ee maalinba reer ku soo baaqayey ee ka dambeeyey hadday tahay yaasif iyo hadday tahay qoladii baha cali ee maalintii dhowto meesha la yidhaahdo gabiley iyo hadday tahay cabdalla sacad hadday tahay inta diyaarka ah ee kiyo ku jirta xafladoodii la qabanayo dhammaantood ugaadhiyahan oo ugaadhaba koro isaguna aanu ku qabannay gabiley ku qabannay dhammaantood intaynu qabannay inta kale diyaarkaaba waa u qabanaynaa cabdalla saciid
ويسوغنا درير سمتري أحمد عبد الله قامني إنه أبين كده ويتو تشوتشي اللي يسيري اللي تشوتشي كريواي ولا نري عادي وعذرا دقي دمان تود ومهتي دمان تود وسود وينينا قيمة بدن بيسمال لانو تحي إن قبيلة دقريسو دتك ودنيا دا إيو دل شعيل كا إيو قرن مدا إن قبيلة دقريسو تاسان لغو غاريا إن قرن كين يدولة دينا يهرو مران تابا غلان اعتراف فلان تاسا صورت غلا مركي دتكو ميدوبان إسكو عرقتي نقدان والعالو ميلك وده چيدا يهين أي قرن كو دفاعي كران حركي سين مدحوينو انتو برعاتي دورة شدي او كوچري إسوغو دوني ورورهيغو ورورهي غنوا لغو يقان وقت سما هرينو قرقرا إسو غادي أيا وحليه ما واحد نودي سنة قرا دل دورشة عنقله مثل قرا تقرن كان دفاعنا قرن كان للدفاعنا وواجب قرن قف والبواجب قرن بوكية هاي إدبانا وإدمن إذا ماذا قرن كاو إدمن إذا ماذا قرن كيا هاي دينو أما إذا ماذا كلا دون قرن كلية هاي بيا هاي دفاع يا إنه إنه قلبيو أو دسو أو إلاليو أو هرمريو وحنا نقول تجي عنا نشل ويدي كاركي يجي وحتر لها يجي وديري جلين لها يجي وحقبان لها يجي داو عودة يو كودة حدن يو دريال كودة يدا من تود وقبان لها أيو عنان ولت جو ويدك الشرير كيوك مركا وحلينا بمدحوين موسى ما وحوم بعد عنانن ذل كي لجودي ما عنانو باكاسو هداي إن دت كون عنانة تو أيو باكاسو هداي عدي العنان لها أنا ويسقى الحل كهيس عدي العنان لها با وح عنانة نيسا وما نقول بينه العنان تو ودت كشيب كا عنان تو ويا كاي كاين لقبته بل يا قبنا يلا سقى والله دري سقى مدله قام يا قبنا يكسوية تينو عاه الدفاع عقرنك عدي صدقة وهيد ولا شوقي أنا وحبه قبنا إنه مشارك هذي كديو إنه درجة العسيو إنه سراكي شو دي وحوي ديري قليو إنه وحقبته أيه نشلك يجين هدو فريت تجاين تاكم قناع لكن عكس كده يقوم بعنان ولا شيء إذا ماذا وان آدي آد بان وقت تحسين يا سفر كا بدحوينه وكنت جاي هرجع مدن سيدا وحي لوجا بعنا يا وحي أي كسو جايين أنا كهلين إن شاء الله تعالى صدح بلاد وبدا عن قاري بعدي سيدا نهرو بلن قادم وان إذا ماذا بلن قاد كي مركز سان الدفاع مركز عيدا كلا دسو شعب كي لو ولا ليه وحوي دقاري لا دسو أي دفاع قرنكو وسرتو بيا دفاع قر أفكار لغي يرى هذا هو بيانا أو إنت لا دايعي واحد يبتا قادي اللوغي هاي اللوغو العليو ومن ولي قر كينو دفاعينا دادك اللي سياد دور شدك كما مشغولية صح ماها وعن لين دفاع قر كان عيدا ساو إدمن أو باهن دريال كيدي هرمر كيدي دور شدنا وحاو إدمن عيد قارة كميشك دور شدك قر كاو إدمن إيجا شرعي قفراي إيجا تقنيكالي فرسمدي آه إنو هو قامي لغا دوني إنه ديري قليا لقى دوني، إنه إسبر برتاجا لقى دوني، إنه موتشيو درين كيسة إنه ديارو يهيب لقى دوني، إنتي من دما مو صبينه وكه جابيه ويدي كار كيو وحو قليني يا ورورجي مقدي بو قليني، وحنا لين كمش كدور شو كقارك الدور كي نقاطة شقدينا وطا وندكو جرب تاجا نهاي وحا أربش كيش كبر لي ده يلا شو بينا هدي جسنينا ما أنت بتبعد هذا دلك إيو دور شلا قرن كان لو قبانيا ايدي كيد سارنتاي مانتنا مدحوين خليغيسي دمادي او لما دورشاد اينو قبانا مس قركن دفاعنا 7 سنوات بور جوغي مانتو 8 هبين اي وهرستاي بو الى كلا ويدينيا سؤال انو عاسا وا اون ما لا ورتا ان داد قاده اسبو مقلي نين داد قاده خن فخسكي عبد علي قري وا شيغي بجايد كو وخي وي لاوي با دوارد سو وي لاوي ودغين دورشو كو جيره با يينو داد كو يرادو اي دورتا يي تاغير وي لوسي مرك وخان لهناي وقتي دورشو ويي داد كري سومالان دورشو ديار غروبا دورشدا ان شاء الله تعالى قما اي سوق بسنينا بيشنا غوبنمدي يا شرفتي ادي اد بان ادكو ان بليينينا داد كري سومالان وحينو دونينا إني دمن توت سلا سوكله أهذا نسود أيضاً غير ولبا أنو بريتو أرني وغير كييجا مدحوينوية مدحوينا قرنكو وحوي قرن كامر كور الله دورتا مركي دمتن ولا بدلا يدل يسود مي ولا بدلا ساساينو بلانا وينو ده بدلينا آدي آدي آد بو مهتنتين عبد حكينا آد بو مهتني هاي دمنتين ومهتنتين السلام عليكم ورحمة الله وبركاته هوي ما أنت واحد شيء ما كنت صيادين
ورنا عيارها عجيبة مسوح كلاط وطا ما يهوي إيه هالك وحاتك بحين كرت العك تليك تأديك تكذب حتى خبرير العك وضد بحدي كتبته بريك ما أنتم بدور لا تمدي الله شيء سني ده هويو حتى العك وضد كل حكي سنكر ساعدك وياني سنة مترت والله وادح هويو حتى هالك واحد كأرك كرتا قرت خبرير العك يا شيء ما شاء الله دربه ويقعد ما في ليه يا ريت إيه يمكن أطينا صوعي أو قرمو يندي سوكي مقنا ما يهويو إسلوحو إن الله استعمال يا أبكن أيه وكتص إنه صوعي أو رير كيبه هل كانت كاركيسا ها متكار لعقو درتاي إيا كيوكو صوت ديريبا ألا إله هو الدهب ودهب ودهب هاي يهوي دهب الأس ولا هو دهب هذا كلاسو ديك أبستوريا بلاي ستور مركزتا ملكستا يو وقتكستا بدا عصفون فور تي في كاس عورك ودن بي سومالي دا يا عالم كبا إس دح لغا اي دعيا بدا عصفون فور تي في سوكال وحا نغلستو عن كتان برا هايغا بلشدا سيدا فيسبوك يوتوب يسوكال تويتر سيادو نقطو قفكو بوه ريا اي دا ودا موقالا دا انسو قلنو فضلان سبسكريب سار جنبلا الفريق برتي دا يوتوب سيدوكال لايك يو فلو كلفو برتي دا عن كلان هاي بيج بدا عصفون فور تي في وويلكا وحا اتريسو.